آج پھر ایک قصیدہ اسپیشل اس مجلس کے لیے میں نے منتظر بھائی عاقل بھائی وہ قصیدے کا موضوع ہے کلنا علی کلنا محمد، سر جی نیاز حسین میں کوئی نہیں زیادہ پڑھنا، میرے بعد میرے ذاکرین آ گئے، انہوں کا مقصد ہی ہوئی کہ وسیم عباس تو ہوں جڑا نا جلدی کر، اور تاکہ پتا میں بہت پھرتیلا آدمی ہوں، میں منٹ مرے سا جے سارے علی ہن کلنا علی کلنا محمد، ایک پرانی طرز میں ڈھونڈیے پرانی نبی بخش جویہ صاحب دی طرز ہے، جے سارے علی تمل ایک علی دا خدا دی خدا تے وکھرا مکان، کلنا محمد انہاں دی طرز میں اے نقل کیا کرنا کہ میں اے قصیدہ مائک تے کنٹرول کرے سارے کو سنائی دے وے میرے پاس سے نہیں کہے جے سارے علی دبل کے علی سارے علی تمل ایک علی خدا دی خدا کیڑا علی کیڑا خدا دی خدا تے وکھرا مکان کیڑا اوندا نام محمد لقب جیندا باکر اے حجت خدا ہاتھ بلند کر کے نعرہ حیدری ہوندا نام محمد لقب جیندا باکر محمد. آج موضوع حضرت امام محمد باقر صلوات، مصائب بابا جی پڑھتے ہیں، فضائل میں پڑھدا، سمندر کوزے چ بند پیا کرے نا، کل میرے بھائی جناب قبلہ عاقل زیدی صاحب نے فضائل کا ایک جملہ پڑھا تھا کہ جابر نامی ایک صحابی آئی رسول پاک دا، توجہ ہے کہ رسول پاک نے فرمایا جابر جی فرمایا تو بہت لمبی طویل عمر پہ سے، بڑی توجہ ہے، اچھا فرمایا کتنی طویل عمر، کوئی اُدا حساب ہے، رسول پاک جابر دے پاس دیکھ کے فرمیندن تو ہو خوش نصیب تو زندگی بھی پیسے تو پنجویں علی دی زیارت کرے، نہیں ذرا تیاری نال ہوئے، رسول پاک فرمیندن تو ہو خوش نصیب پنجویں علی دی زیارت کرے، تو پنجویں علی زیارت کرے، جنا سامنے آ ونی او محمد، او کو میں محمد دا
سلام یہ وہی بات ہے نا بڑی مہربانی لیکن ابھی جدا سامنے آ ونی او محمد اکو میں محمد تدینے سلام سر جی سمندر کوزے چ بند کرنا بڑی محنت دا کام ہوندے چاچا جی تشریف رکھا ہے آؤ آ ونجو سمندر کوزے چ بند کرنا یہ محنت طلب کام ہوندے پتہ نہیں میں اس مصرے تے کتنی دیر تے کتنی محنت کیتی ہے اللہ دی قسم ہے لیکن بعض بندے تے اثر ہی نہیں تھیا این گال دا ارمان کھا گیا چلو میں وسیم عباس امام محمد باقر تو پندا اسد عباس شاہ جی میں ایڈا والا شعر اج پڑھا میں کو ناز اپنے مولا تے ہیں امام محمد باقر علیہ السلام کو ایک بندہ آیا علامہ صاحب آپ میری تائید فرمائیں گے انہیں کہا یا مولا اے دساؤ احکام شریعت نماز روزہ حج زکات ولایت علی انہیں چ افضل کیڑی شے ہے مولا فرمایا ولایت علی وہ حیران ہو گیا اسے کہ مولا ولایت علی افضل نماز تو افضل روزے تو افضل مولا ایک ہی میں ایک منٹ کا سر چوا ہے امام مسکرا کے ہن غور کر رہے ہیں اندر پاس ایک کے فرمان خدا نے جیڑی شریعت دتی ایندے وچ خدا نے رعایت دتی ایک منٹ ٹھہرے نہیں سمجھی تسی گل علی دا علی پوتر بس میں راضی ہاں ہن جواب سنے امام محمد باقر دا اوندے پاس دیکھ کے فرمان خدا نے اے جے شریعت دتا اوندے وچ خدا نے رعایت دتی نماز چ رعایت روزے چ رعایت حج چ رعایت زکات چ رعایت اللہ جانے میں کتھا کھڑا پڑھدا امام فرمان خدا نے جے شریعت دتی ایندے وچ خدا نے رعایت دتی ایندے وچ خدا رعایت دتی مگر جیڑے دل وچ قسم ہے خدا دی ولائے علی نہیں تا زندگی حرام بڑی مہربانی صاحب بڑی مہربانی بڑی مہربانی علی دا علی پتر فرمیندا ہے مگر جیڑ دل وچ قسم ہے خدا دے ملا لے تے زندگی حرام ہے مگر جیڑ دل وچ جیڑے دل وچ